رفتیم. بخشش یک نمی‌آید. торт вайрон шудааст. лутфан иваз намоед. шириниҳоро ҳамин рӯз оварданд. агар маҳкум нашуда бошад хеста равед. ба ин нигоҳ кун. боз мезадиамон. راست میگوید. شیرینی ویران شده است. اگر به تو هم محکوم نشده باشد دوست داشته‌ات را گرفته از اینجا رفت. من با شما سر و کار نمیگیرم. دوست داشته؟ چی گپ است اینجا؟ من میگویم که این торт вайрон шудааст. қариб буд ки заҳролуд мешудем. аз болои шумо шикоят мекунам. равед, мунтазир нашавед. ба касе шикоят мекунед кардан гиред. вай ҷонам, ту ҳозир ба берун баро ман зуд меоям, майлаш? майлаш. бахшишо, вале ту чаро нишастаӣ? бубин ҷонат рафт, бо ҷонат бирав охир. як чой дигар мехоҳам. чой мой нест, даф шуда рав аз инҷо. муҳтоҷи чои ту нестам. дар инҷо дигар хавахона нест, барои ҳамин инҷо меоям. чой ҳам вайрон аст. дигар инҷо намеоям. на биё. البته این کارها بسیار آسان است. پروا نکن، دیگر نمیایم. شو جانکم حل میکنیم. شما میدانید. زینب دخترم، مثل گل گرسنه‌ام. یگان چیزی خوردنی باشد به نزدم بیارید. بودسکو؟ سلام دخترم الیس. اوه، شیرینی بود از اینجا. از کسی هم نباشد من میخورم. دستتان درد را نبینه دخترانم. بسیار بالذت پختید. بذاری راحت بکنید. алло. салом санам. салом акай канон. аҳволат хуб аст? ман ба ту як чизро гап задан мехоҳам. бигӯ акай канон. ҳиҷри бисёр зиқ аст санам. барои ба ман хиёнат кардааст? охир санам, магар ин хел мешавад? ҳиҷри туро бисёр дӯст медорад. онҷо хатогӣ шудааст. бигзор ҳамаашро ба ту бифаҳмонад. вале ман намехоҳам. санам, лутфан. ҳиҷри бисёр андогин аст. аз зиқӣ мемурад охир. чиҳо мегӯед акай канон? ба ӯ охирон имкон де. лутфан хоҳиш мекунам. хуб, куҷо ҳаст ҳозир? ту ба маҳалла биё, якҷо рафта бо ӯ гап мезанем. шуд, ин хел бошад, ман ҳозир меоям. ҷонам ҳастӣ, ташаккури зиёд мекунам. ай ҷонаки ман, ту ба поён фуромада наметавонӣ? зайнаб, чӣ қадар хурдакак ҳастӣ ту? охир ту дар болои дарахт чӣ кор мекунӣ? аз баландӣ метарсидӣ ку? зайнаб ҷон, онҷо чӣ кор мекунӣ? ҳозир меафтӣ охир. мелис ҷон, ба ин нигоҳ кун, дар болои дарахт мондааст, бисёр тарсидааст. хубу зайнаб, охир ту аз баландӣ метарсидӣ ку? охир ин Зайнаб шанли аз ҳама чиз метарсидааст.
آی ملیس بسیار ترسیده ایستادم. التماس مرا نجات بده. بسیار ترسیده ایستادم. شد جانم آرام شو. عجبا چیکار کنم؟ آخر من انگشترین رو از آن بیشرف دختر چی خیر میگیرم؟ کمیسر مراد یاری دیه دخترم کم در بالای درخت مانده است. بیچاره از بلندی میترسد. این بیشرم از کجا پیدا شد؟ دخترم که در بالا مانده است؟ یاری دیه التجا میکنم یاری دیه. مادامی که از بلندی میترسد چرا با اونجا برآمده است؟ چی از تو میپرسم؟ اگر خواستم برآمدم. ملیس من کمکی رو نمیخوام. رو برای حالتهای فوق‌العاده رو دعوت کن. رو باز با طرف من داد میزنده؟ کمیسر مراد یاری دیه التماس خواهش میکنم. میتوانم انگشترین را گیرم. تمام شد ملیس. تنها با خاطر تو را نجات میدهم. نه میخوام. شد داد نزن. منتظر شو میایم. منتظر شو. ایست. پیش با پایان فرو نمیخوام. تو دیوانه هستی؟ کلی زود گربه را بده. زود گربه را با من بده. زود ایستا. پیش آهسته جونی من. گیر. نه احتیاط شو. کنی بیرم. حاضر به فکر نوبت این گربه دیگر است. بله. ملیس جون تو رو برای میگو کسی دیگر رو پیدا کن که به من کمک کند. نمیخوام که این آدم رو فرورد. ایستا میایم. ایستا. نمیخوام کمکت رو. یاری دیگه گفتی آخر. انا آمدم یا خدایا. بیا با پایان میفراییم. در آغوش نگیر. تو چی کار میکنی؟ چیکار کنم؟ شد آهسته با پایان میفراییم. شد. چیکار میکنی؟ دستت رو گیر. دیگر چی خیلی تو رو فرارم خیر. بسیار در آغوش نگیر. از زور ترفیقم میفراییم. در حسرت تو مردم. خیر من میفرایم. فرامدن گیر خیر. کمیسر مراد کلی دخترم کم را نجات دهید. چیکار کرده ایستاده اید؟ از پشت شما شکایت میکنم ها؟ چیکار کنم آخر نمیبینی؟ میفرایم. آخر بین هم تو رو نمیخوام. ملیس یگان کسی دیگر رو پیدا کنوید. گویا من تو رو میخواسته باشم. ایست آخر پایان فرارم تو را. دستت رو بگیر. چیکار میکنی؟ روزن است چی هستین؟ آخر چی خیر راهزن یا خدایا من میفرایم ملیس. چیه باز در اینجا؟ این دیوانه باز آمده. آخر زینب در بالای درخت در مونده است جناب عزمی. ای مراد کمیسر پسرم دختر را پایان فرار. یاردمش کن. فرار زود. شد جناب عزمی من هم نجات داده ایستادم. بیا هر چیز زودتر از این حالت خلاص شد. دیوانه کردی. بیا فرایم. کمیسر مراد زود باشد نجات دهید زینب را خواهش میکنم. آخر دستت رو انداخته ایستاده ای. دستت رو بگیر. آماده هستی؟ تمام. سخت بیدار. تمام. 1 2 3. راهزنی فلاس. کافی است آخر. ملیس بیا با کافه میرویم. شد جانم. باز انگشترین را گرفتن نتوانستم. وای کمیسر مراد این دختر به تو دل داده است و این باوری دارم. در حال رفته انگشترین بخر و تکلیف خانه‌داری بکن. منتظر چی هستی؟ پول نداشته باشی هم؟ نه جناب عزمی شد. پول را بگیر. ای لندهور پول را گیر آخر. من با تو پول بدهم. جناب عزمی پول را گیر بگویم. ای صبر کن. هجری اومد. هجری بچه هجری چخیلی سازی تنجی سلامتی خوبه سازی خوبه که شوکتو چخیلی الحمدلله هجری چخیلی شکر یک مسئله باید قطعی خود حلش کنیم جوره چیکار کردی سیدی اونا شیمم رو سوز کردم این میمون عیبه نمیدونی با کسیم در پیش هجری پهم میکنی ازن تایی شوکت هجری بای اکه کنان ایکو در پیش خونه تر نگه داره بیا بریم یا مسئله را حل کنیم. این آدم های کنان دیوانه چیکار کرده ایستادن؟ یا خدایا بخیر باشد انشالله. هجری کاری نازک است بفهم آخر برادر نتنگله هجری را بردنگله هجری الماتر خورده یک قواز بینی
канони девона, агар гаҳвора бахшамро ягон кор кунӣ туро маҳв мекунам. якшанд кам будӣ аз ҳамонро гирифта меоям. шуд ҷонам. илоҷе карда бояд ангуштанинро аз дасти ӯ бигирам. акай Шавкат заҳмат кашидед, худам роҳ мегаштам. چه زحمت هجری همش از برای خدا. астағфируллоҳ ҳиҷрӣ, астағфируллоҳ. истед ман калид дорам. اینها هجری رو چرا به این خونه آوردند؟ дароед. به حیوان اول من بدرم. марҳамат. زینب чикор карда истодаи бешарми ифлос? خانم ندیدی اینجا ماشین آمد؟ من خودم دیدم که ماشین آمده ایستاده است. به این هم میگریختم. من محتاج کمکت نیستم. گربه ناشکر باز انگشترین را گرفتن نتوانستم. اندری ها تا آمدن پدر و مادر هجری رفته یگو مولا یابیم همیار هر جا نکاح کنیم کار تمام شود. شوکت برادر میگویم با این مولایی که میاریم تیار کو عروسای خودمون رو هم دعوت کنیم اویم با اینجا یک جای نکاح کنیم. چی میگویی؟ در فکرات بمرم سمی بدبخت فکری اولی چرا زوری بدیه. حتی دامولا ازمی را بیاریم در نکاح ما شاید نکاح شود چه خیله؟ ای بچه چه شاید؟ خودش دامولای کو همون خودش نکاح کنه چه خیله؟ چرا برو مسخره میکنی؟ این فکر مثلا مثل شربچه ها اومد. این من توی حاضر قطعه این فکرات پیشانید به زده جانت میبرم. اینها چیکار کردن میخوان؟ چه خیل مولا؟ اکای کنان دامولا را نگاه داره. بیا تیز رفتیم بیا. شما چیکار کردنی هستید؟ ها؟ کدام مولا را گفته ایستاده اید؟ اپای دیونم اپای سیرم یعنی نیتمون خوب است میفهمید؟ ما تنها شاهد هستیم و خلاص. شاهدی چی؟ کنی گپ زنید؟ نکاح اسلامی میکنم ما شاهدیم. نکاح اسلامی؟ هجری را با کی خانه دار کردن میخوای؟ با میمونی ترکیه؟ باز گهواره بخشی مرا از من گرفتن میخواید ها؟ زود مولا رو به اینجا بیارید. مولا رو بیارید گفتم. مولا من میدونم که مولا در کدام طرفه. مولا در اون طرفه. شما اینجا بسیم من میبیارم. زود کنی بینیم مولا نکاحی کی رو میکرده باشد. هجری وقتی که تو را بیند بسیار خرسند میشود. تو سرچشمه حیات او هستی. акай канон ҳиҷрӣ ба худаш зарар нарасонад гуфта бисёр метарсам. اینها را خانه‌دار کنیم و کارشان تمام شود. سیرم جان من از پشت تو شده به چه احوال گرفتار شدم. акай канон акай канон ها кани биё зуд равем. بیا رویم آخر. سیرم تو چرا با اینجا اومدی؟ معلوم نیست مگر برای چی آمده. حضرت دامولا شما چرا اومدید؟ مگر آمدنمان معلوم نیست هجری؟ آخر اکای شوکت چرا ما رو با اینجا آوردید؟ کوری نمیبینی که تو را برای چی اینجا آوردیم؟ نمیدونم آخر. شوکت وقتی که اکای کانون آید از این تیرزه با بیرون میپریم. اگر بیند که سیرم دیونه اینجا هست انیق بارو میپروند. اندری اگر کانون نپرونه اینه دیونه سیرم میپرونه. تای بلو هر مموندیم. کنی این میز را گیرید آغاز کنید. البته اولی حضرت سیرم داشته سر ما اینه گیرم. دخترم کنی اینجا بیشی. هجری در اینجا شین. رحمت دامولا من نمیشینم.
بشینی؟ نه من نمیشینم ای بشین هیچ بشین گم شو که گردم توبه یا خدایا ای گاگارین شویدو ایس میشینن ایس بگذار گم شو ایس بشی آخر که شوکت چرا اینجا نشستیم ای بچک جو داملا شخش بگی که هجری تو را شکنی میره کن هجری بیا آغاز کنیم چی رو آغاز میکنی؟ حالا هم نفهمیده است میتوانید نکاح بکنید جنابی مولا چی خیلی نکاح سفسطه نگوید آخر اکه شوکت گپ این سرم دیوانه رو نگیر داملا شما رو نغز ندیدم از من بخبر چی خیلی نکاح داملا این با شما میزیبد مگر به اجازت من چرا این کارو میکنید چه گپ است اینجا؟ هجری؟ مایده چم؟ هجری تیوی رو چخل با من روا دیدیم؟ جانم هیچ کاری نکردیم همه کسا گفتن میشینیم شیشتیم اکه شوکت میدوند اکه شوکت فهمان اونها رو یا الله اکه شوکت نشین فهمان آخر سنم جان چیزی نیست دیلم رو شکستی هجری؟ شما دایم سنمی من رو میگیرونید سنم جانی من ای بچه هجری اولی به سنم ایست خطا فهمیدی چی کار کرده شما ها؟ چی کار کرده شما؟ اینجا چی شد؟ حضرت حقی کار قیمت گفتی ادکس کردن آنها با کجا رفتن؟ کانونی دیوانه فکر کردی که من نمیفهمم که این مایمون رو با هجری نکاح میکردی یک بار دیگر این خیل کنی تو رو میکشم آخر سیرم بگذار یک روی رو بگذار آنها یک دیگرشون رو دوست میدارن تو چی میخواهی؟ گپ گفتت رو خودت میشنوی مگر؟ با عقل شو هجری رو به هیچ کس نمیگذارن گوش کن کانون در یک محل دو دیوانه زیاد است از این پس دیوانه اینجا من هستم این رو بیدو دیگر رو برویم نبرو فهمیدی؟ نباشد میکشم باید راهش را یافته انگشترین را گیرم پگاه یکی از دیپلمات‌های مهم به استانبول می‌آید برای امضا کردن یک از سازشنامه‌های مهم شبهه داریم که کنسول را سوء قصد کردند می‌خواهیم که در مقابل سوء قصد کنسول را محافظت کنی قهرمان فهمیدم شد می‌خواهیم که در این کار با جنگاور یک جا کار کنی با کنسول تنها جنگیده نمی‌توانی با جنگاور گپ بزن او را راضی بکن جنگاور را از کجا می‌یابم کی بودنش را نمی‌دانم حالا پس بفهم با آنجا انیق دختر نقابدار هم می‌آید من اکنون دلی سنم را چخیل میابم
من این جنگاور را چه خیل میابم آخر؟ سلام علیکم استاد مراد. علیکم سلام هجری. بفرما استاد مراد. نه تو بفرما. مرحمت استاد مراد. این خیر می شود مگر؟ استغفرالله بفرما. نه شما اول. نه نمی شود، اول تو گذر هجری. التماس دلم رو میشکنید هجری. کنی به درون درو. مرحمت. درو؟ ای کنی گذر هجری. هر شب تو گذر. روزی دراز انگشتانی را گرفتن نتوانستم. دختری بیشرم. باید یگان راه یابم. این خیلی نمی شود. یافتم. زاغ سیاه. دخترم زینب در کجاست؟ پیشتر در حجره‌اش بود. دعوت کنید بیاید. پدر جان ساعت چند شد؟ شاید خوب کرده باشد. عزمی جان این کارا تمام کنم ما هم رفته خوب کنیم. نمیشود. روحی آن فریبگری افلاسی کلتکیلسی ابله و این خانه شاید امشب بیاید. نه من تا صبح خواب نمیکنم. ای عزمی این را بینه. خواب کن، آرام خواب کن. این صدای چی هست؟ زینب. این صدای زینب است. روحی کلتکیلس است. روحی کلتکیلس است که به این خانه آمده است. ایست کی هستی تو؟ چرا نقاب زاغ سیاه را پوشیده ای؟ خودم زاغ سیاه هستم. به شرم رابی قریب بود که مرا میکشتی. چرا به حجرم آمدی؟ کنی گپ زن؟ ایست نرفت ایستا. زاغ سیاه دخترم بله زاغ سیاه هست. این زاغ سیاهی است. ساختکار کلتکیلس دی خفاشیده است. کجا گریخته رفت تو؟ ببین اینجا است. ایست کنی بیدا یک طرف بشه که ترمزه من نخپا. بیدا تستا زود باشه شرانی پدر. ببین برادرم شوکت ما حاضر عروس‌ها رو چه میبینیم؟ شاگرد من حالش کردم پرونک های دویده میبرویم. آنا چی شد؟ زاغ سیاه. کی؟ زاغ سیاه. زاغ بر خدا من میدونستم برادری من زنده است. برادرم زنده است. چه زنده است؟ برادرم. سری گریس دوباره خدا کن زود.
برادر جان من تو رو یاد کردم. برادر جان تو اینقدر خراب شده ای، من میدونستم که تو زنده هستی. اوه کالتاکیلاس توی قبقات شده، سوپر. باور که برادر جان من میدونستم که تو زنده ای، تو عمیق زنده ای برادر. راهی گریز نداری کالتاکیلاس. کامل تای طرف برو پیش راش بگی. مالا شکر. کالتاکیلاس آنجاست. زاغ سیاه آنجا هست. از من حاضر روحی آن ساختکار را میکشم. برادر یادت کده موقع بیا کمتر آغوش شد گینا. کالتاکیلاس دیگر از من راهی گریز نداری. کالتاکیلاس را ببین. تو نمردی مگر؟ کنینی خوابت را کش. با تو گفتم کنینی خوابت را بکش. وای خیلی جنگ رو یاد گرفته ای. یاد داری تو رو چه زده بودم؟ وقت جزا دادن این ابله هم رسید. آن کارینو تمام رو تمام کنیم ها؟ ایستا غلام. بناموس ایستا. اکا جان خوب هستی؟ اکا جان خوب هستی؟ خوبم خواهرهایم. کامل سوزی؟ خوبم اکا، کمی تمرین کردیم. اکا مشکلی نیست دخترها، کمی مشق کردیم، رفتیم پروانه کنید. عزمی جان کامل خیلی گریخ رو شدیدی؟ تو این تو هستی؟ لطفاً بگو. این رو میخواهی؟ بگیر. تو نقابت رو نکشی، انگشترین رو نمیدهم. اول چهرت رو میبینم، بعد انگشترین رو میدهم. این انگشترین رو باید گیرم. انگشترین زهر از آن من است. بکش این رو. بکش نقابت رو. نقابت رو بکش. نقابت رو بکش. بکش نقاب رو. بالا زند باز گرفتن توانستم. نقابی برادرم ایکو با خدا بوی کالتاکیلاس میکنه.
من میدونستم که تو زنده ای، میدونستم. این همون ابله نیست مگر ایست بچه بس تو خطا میکنی. بچه کس شما میدارونی بخدو کس چکل مرا بکل زدی کمال شکی بود. شوکت اکو؟ شوکت؟ تو چرا انگشترین مرا گرفتن میخواهی؟ ما از کوههای بلندیم و ما پسی نمیزیبل. مرا شنیدیم؟ ابلهی بناموس، من تو را میکشم. عزمی جان، مادر جان، او بعد یک تیریش زنم. بچه کمیسر بگید اونا را. مسئله حل چیگه پس اینجا ها؟ بسم الله. همکار، این برادر کلتکله شوکت است. با اتاق خانم زینب در آمده است ابله. ای بچه خدا بود ترس با خدا کمیسر تو اومدم کدیستن. دم تبگی کلتکله رو دیدم میگوید. دیدم راست میگم این همین نقاب در سر همون بود. بوی کلاس کدیستن این بو کشته. ای شوکت، یک بار سرت رو در بالا گرفتار نکن. در بالا سرت رو گرفتار نکن. یعنی بیشرف نقاب پوشیده پنهانی به قصر می آمده است. آخر عزمی جان خوب او کلاس بود یعنی. کافی سخیر کنی یک قرار دهید کلتکلس بود یا نبود آخر. خانم منیز ما هم خودمون همین را فهمیدن میخواهیم. شد همکار، من با این گپ میزنم. تو با خانواده ادرو. وقت دیر شد. من میرم. میلا که باید سلام شوکت استث نکنه. آرام شو. تمام بیا روید تمام. ای سرزی مرا با او مرا بخلا میدونه. شوکت کمالی بدبخت. حالا کوچه ما میگذری یگان روز. مرا گوش کن. تو چی در داری؟ اقلا یک بار سرت رو در بالا نگذاری میموری. آخه کمیسر من هم نمیخوام که سرم در بالا مونم. ای پس همون زوغ سیاه دویدم نکی میدونم که همون برادری مای. برادرت مرد شوکت. فهمیدی؟ خیال را بس کن، مرد. آخر کمیسر نمرده است. من میدونم، حس میکنم که زنده است همون بدبخت. شوکت دیگر تو را نجات نمیدیم. دیگر روبروی من نبرو، فهمیدی؟ به خدا تو را به درون میپرتایم. مینت نکه. خیر تا باز دید. هم میگه روبروم نبرم و میگه تا باز دید. عجایب آدم ایده. نترسید آخر، آرام شوید. روی آن فریبگر دیگر به اینجا نمی آید. من اینجا هستم، محافظت میکنم، پروا نکنید. شاید که وقتی دستگیر شدن نقاب را به شوکت داده است. کمیسر مراد پرس و پاس کند بینیم چی میبارد از این کار. البته آخر شوکت همکاری وی فریبگری کلتکلس می باشد. خانم زینب، من فکر نمیکنم که با وجود شوکت با نقاب در آمده باشد. آن آدم در آمده انگشترین زور و شنی را خواست از گیرد. یک بار نمیدهید بینم. یک بار میبینه باز تیز بیتم تو. به خدا نمیخیرمش، دلت دور نرو. بیا. یکی از راستی روی کلاس اینجا باشد، در بالای بامی خودمان باشد. پدر جان چی کار میکنیم؟ دخترم آرام باش، پروا نکن، من اینجا هستم. راهی نیست کنم. آخر خواهرم بیهودگویی نکن، آخر او تنها یک راه است. زینب جان خوب هستی؟ نترس، ما همیشه در بری تو هستیم. اون کلاس خرگوش اگر یک بار دیگر به اینجا آید من او را از پایش به درخت می آویزم. کلا زهرا را بسیار دوست می داشت. اگر زنده باشد برای گرفتن انگشترین زهرا حتما باز می آید.
بیا در گردنت بدوزمش. زب دست زینب. چخیل آن انگشترین رو میگیرم. دختر هیچ نمیفهمد آخر. بگو همکار. ایهاد چی شد شوکت رو به گپ در آوردی؟ نه او هیچ چیز رو نمیدونسته است. برای دیدن خواهری تو آمده است نازیه. تو چی گفتی ها؟ بدبخت بگه پیش نبره که مخشمش. نه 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 تو فکری بد نکن. من گوشی او را میکشم. ای گوش کن و فکرت به اتاق خانم زینب کلته کلزار اومده بود. شاید او باشد. شاید نه همون آدم است. قاتل کمیسر اون زنده است. کلته کلزار من حتما دستگیر میکنم. چی خیل دستگیر میکنی؟ ولی به قبرمش بعد میبینی. میلش من میروم. شما بخیر. یا خدایا. هجری اگر شخصی را در حقیقت دوست داری هرگز از او دست نکش. وقتی دوست داشتت را از دست دهی بعد به قدرش میرسی. در گذشته یگون دوست داشته داشتی مرود؟ بله دوست داشتم. او هم مرا دوست می داشت. کدام به عقل رو دوست داشته باشد؟ شکستگیش دور پا. کمی با دقت باش آخر. از پاشا فیل نسوز تنها یک قوطی شکر رفتید آخر. خوب ولی ما اینجا صحبت داریم. یا خدایا آخر. کنی بچه ها اینجا بینشینید. چیزی که میخواید فرمایش دید. همه از صبح یکاتون. خوش آمدی اکا جان. خوش باشه. اکا جان خوش آمدی. خوش باشه خواهر جان. ملیس نیست فرمایش رو گیرد. ملیس چی لازم است اکا جان؟ من فرمایش رو میگیرم. شد تو اگر این خیلی خواهی میشود با ما مثل هر وقت بیار. خوب شده است. خوب گوش کنید بچه ها. چه خیلی که به شما نشون داده بودم اگر آدمی وایمه رو دیدید یا اینکه وایمه چی رو دیدید در حال او رو با شدت ضربه نمیزنید. مثلا از من یاد گیرید. من چنین خصلت دارم که آدمی وایمه رو دیدن طاقت کردن نمیتوانم. در حال میخوام که دهان بینیش رو شکنم ولی چیکار میکنم؟ مانع عصبم میشوم. شما هم همین خیل میکنید. مانع عصبتون میشوید. چیزی که من با شما میآموزونم برای زدن کسی نه بلکه برای محافظت مادر و خواهر و دوست داشته‌تون استفاده میبرید. دیدی هجری؟ عقل مربی به سرش آمده است. استاد همین آدم رو زده بود. کمیسر مراد. هجری. سلام ملیس. چی فرمایش میدهید؟ با خدا چی خوریم؟ خودی حاضر کلچه قندی با لذت آماده کردیم. شد میشود. بخشش 2 ساعت پیش فرمایش داده بودیم حالا هم نآوردید. فرمایش را خواهرت گرفت. خواهرت میآورد. برای نوشیدن چی بیارم؟ نمیدونم تو چی مصلحت میدهی؟ مخیتو داریم. خوب میشود بیار ملیس. مرا گوش کن. کار هستی نمیشنوی؟
камол нисбати занҳо каме боадаб бош вале аз ту бар ин одам инро интизор шудан номумкин аст ман ҳам мегӯям ки каме одам шав вале намехоҳам туро дар вазъияти ногувор гузорам комиссар дар пешоният кӣ буса кардааст камол ман ҳам як бусаи дигар кунам чиё гуфтаи содаӣ нашунидӣ мурод исто комиссар мурод ана инҷо биё шумо чикор мекунед ором шавед ором шавака ором шавед бачаҳо ором шав устод комиссар мурод баса комиссар мурод ором шавед ором шав ин кор инҷо тамом намешавад бо ту баъдан во мехӯрам ҳамеша интизорам камол даф шав аз инҷо рафт соз гап зане духтар ту киро пеш мекунӣ ту ҳам даф шуда рафт ту чиҳо гуфтаи содаӣ бас будагиста сарде бигузоред духтарҳо бигузоред ӯ арзиши инро надорад хайр дар хона мебинем рафтем бачо беақл асту ҳайвон сифат ин комиссари воима мисли авбошҳо меҷангидааст роҳи он фиребгар дар маҳалла чарх мезанад диша ба хона омад хост дуздӣ кунад бо диққат бошед боз хонаи шуморо ҳам дуздӣ накунад دامولو عظیمی این خیلی میشوند مگر تا این سینی سالم این خیلی نشونیدم یعنی روح دزدی میکند مگر وای از فعلش میگرد مگر دیشب به خانه ما آماده بود میگویم خواست که گردنبند خانم زینب را دزدی کند چیکار میکند گردنبند رو در گردنبند زینب انگشترین زهره هست خواست آن را گیرد رفیقان به شما یک چیزی رو بگم آن آدم روحش نیه خودش به دزدی آمده است بچه های ما هم میگویند که دیشب کلاس رو دیدند انا دیده باور کردید اکی کنون این خیلی میشود مگر اگر که نمورد چیکار کنیم همین هجری را با سیرم دیوانه خاندار کنیم ما میرم از اینجا چی میگوید او؟ با فکرم شوخی کردنی بود بابای قادر البته خاندار کن البته من هم دخترم زینب رو با مراد خاندار میکنم این خیلی میشود مگر جناب سعدی هجری سنم رو دوست میدارد با سیرم هیچ که خاندار نمیشود کی گفت نمیشود این کار حل شدگی ای امروز آسیا کلین قدی برای دیدن کرته عروسی رفتن چی؟ ایشم بگی ایده بچم دیگر شبیار ایشم به من معقول نشد دخترم میبینیم خاله جون میبینیم باید به من بیزیبد باید اون خیلی دیگه خشوتر نداره هست خانم خوب کنی بینیم چه خیلی که خواهد самолёти дипломат таъхир кардааст бегоҳ мерасад то шом мунтазир мешавед ҷанговар ва қаҳрамон мумкин инҷо ояд боз ягон хатое накунӣ ҳама сад фӯйза аст бале сардорам хавотир нашавед маро гӯш кун калтакеласа он ангуштаинро мегирад ҳамин ки гирифт моро дастгир карда ба маҳбас бипартоем бо диққат бошед хуб шуда сардорам ман одамои давлатиро муҳофизат мекунам то он ҷо бош фаҳмо итоат сардорам масъалаи обеда фаромӯш накунед фикрашро накунед калтакела аст ахир дастгирит мекунам шайтон гӯш кун бунафша бегоҳ як қурутоби бомаза омода кун бо равғани зайтун ё гов фарқ надорад хуб мекунам як дақиқа ист бунавша алло духтара бунавша аката бигӯ ки ма дар мағозаи мода ҳастам ба ҳамон ҷара биёед тезтар биёед духтарам чӣ мегӯяд учам
акаатро бигиру ба мағозаи мода биё гуфт. е тенҷӣ бошад ё худоё. меравем. рафтем. духтарам, ҷони ман, чӣ шуд? охир барои як моҳ аз ин қадар гиря кардан меарзад магар духтарам? диди худоро шукр ки сари вақт фаҳмидем ки чӣ гап аст. аз ҳар гуҷои зарар баргардӣ фоида мебинӣ. инро ба ман чӣ хераво диди ҳиҷрӣ, чӣ хел? ой, ҳозир аз ҳуш меравам санам. кане хез ба берун рафта сайр мекунем. не модар, ман ба берун баромадан намехоҳам. танҳо мондан мехоҳам. хез як берун ба сайр бароем. хеле вақт шуда буд ки либос нахарида будем. рафта харид мекунем, каме ҳавои тоза мегирем кани. не модар, маҷбур накун. магар намебинӣ ин ҷо гиря карда истодам. ба берун рафтан намехоҳам. духтарам гӯш кун, дигар хоҳиш намекунам, амр мекунам. кане хез биё, хез равем. охир модар. модар нест. модар, магар намебинӣ гирьям нотамом монд. охир барои чӣ гирья мекунӣ намефаҳмам. кани пеш рафтем санам. рафтем. модар, биё бошад ман рафта аз болои телефон ба сумкаамро гирам. ман ҳам бо ту меравам. дар боло нишаста онҷо ҳам гирья накунӣ. модар, ту чаро аз паси ман бас кун охир санам. марҳамат бифармоед нӯши ҷон. ягон хоҳиши дигаре надоред? не ташаккур хонум, ҳамаш хуб аст. ин комиссари бешарм киро нигоҳ дорад? кӣ мешавад дигар? албатта ки туро нигоҳ дорад. маро нигоҳ дорад? чаро нигоҳ мекунад? ба фикри ту чаро? намедонам чаро. намебинӣ магар ӯ аз субҳ то ҳозир дар ин ҷо нишастааст? маълум аст ки ту ба ӯ маҳкул шудаӣ. чӣ? онҳо чаро ба ман нигоҳ доранд? ё ин ки фаҳмиданд ки ангуштаринро нигоҳ дорам? ту чаро ин ҷо нишастаӣ? бояд дар куҷо менишастам? охир дигар ягон кор надорӣ? ту чӣ хел комиссар ҳастӣ? ба ту чӣ, девона ҳастӣ магар? қоидаи кафеамон ҳамин аст. ҳеҷ кас аз як соат зиёд нишаста наметавонад. лутфан рав. ба ҳеҷ куҷо намеравам. ба ман боз як чой дигар биёр. чой тамом шуд. аз нав дам бикун. офарин. ташаккур. ман ба ту гуфта будам ки ин одамро аз ту хушаш меояд. хомӯш бош мелис. оча омаден. барои чӣ моро ба инҷо даъват кардед? бачам, бибин, барои ту як шим кастуми хушрӯ ёфтам. оча, ман шиму кастум пӯшиданро дӯст намедорам. бачам, дилмазиқ накун. бо иҷа арзон будай. ку бигир. охир оча, вай бачам, шиму кастум майлаш, ин курта чӣ аст? бисёр хушрӯ шудай бачам, бисёр зебида аст, ранги домод шудай. ҷони оча. очаҷон чӣ хел домод, ман муаззинам, бо ин магар амри маъруф мекунам. ин худаш чӣ гап аста? ис бинам бачам шим чӣ хел шиштааст. ана бисёр зебидаст, гаҳвора бахшам, зебо шуда. ана арӯсмонам омад. оча, сайрам чӣ кор мекунад ин ҷо? охи мо сайрам қатъи якҷоя омадем. биё духтарам, биё. муборак бошад. бисёр ҳам зебидаст. ташаккур, саломат бошед. дар тӯймон шуморам интизор мешем. ҳиҷрӣ аз ин пас номзадӣ дорад. санам, фикрҳои хато накун илтимос, иҷоза де гап занам. санам, кофист.
یعنی اگر دخترم رو اینقدر دوست داری او رو گریان نمی کنی. من دیگر اجازت نمی دهم. بیا دختر برو، از این کافه برو، زودتر برو. آخر باید صدی راحت را گرفته حتما انگشترین را گیرم. حالا همین آدم نرفته است. جنگاور رو یافتی؟ حالا نه. امشب او را خواهیدی. با او از نام ما حرف میزن. میبینیم گپ میزنیم. اگر اژدها برای ربودن دیپلمات آید، جنگاور هم میآید. اژدها از فرودگاه تا مهمانخانه محافظان همراهی میکنند. من از دور نظارت میکنم. با دقت باش. فهمو. بهترین سلسله فیلم های ترکی، هدایت، عشق و نفرت، زخم دل، و مانند اینها را این چنین ویدیوهای جالب را با صفتی بلند می توانید از یوتیوب کانال شهناز مدیا تماشا نمایید. با کانال شهناز مدیا ابونه شوید و از ویدیوهای نو با خبر باشید. دیپلمات برزیل برای امضا کردن سازشنامه تجارت در ترکیه است. زینب در خانه سر دارم. تمام چشمانت رو خوب کشو. کلاس هر لحظه میتواند آید. خوب شده است. چه خیلی خیر کلاس رو گرفته به اینجا میاد مگر؟ یا خدایا. بمب آماده است. آنها به هدف نزدیک می شوند. اینش از کجا برآمد باز؟ دیپلمات رو زود به قفا برید. او رو محافظت کنید.
قهرمان. میکشم تو را. تو را زنده میخواهند. چه تصادفی، تو را هم زنده میخواهند. تو را یاددار میکنم. تو را نمیکشم اژدهار، تنها مجروحت میکنم. از خون زیاد میموری. کی هستی تو؟ این را هنگامی جان دادن میفهمی. گفته بوده که دوست داشتم را کشته. کی هست دوست داشته تو؟ یا اینکه زهرا شنلی است؟ وقتی که در خانه میسوخت داد و فریادش حالا هم در گوشت است. قاتل. تخمینم درست برآمد. تو کیلس هستی. دیپلمات را کشید. با آدم های بد باید یک جویا بجنگیم جنگاور. من هم تنها کار میکنم ولی از ما حمید را میخواهند. اما اول باید دانم که تو کی هستی. کنه نقابت را برار. تو کی هستی؟ من تو رو نمیشناسم. مرا از راستی نشناختی؟ بله تو را میشناسم جنگاور، اما میخواهم دانم که در زیر این نقاب کی است. تو کی هستی جنگاور؟ قهرمان؟ تو کلتاکیلاس هستی؟ قهرمان هستم. تو خودت کی هستی و چرا از پس اژدهار میگردی؟ بچه ها شما انیق باوری دارید که قهرمان رو دیدید؟ بله سردارم. این خیلی باشد قهرمان کلتاکیلاس است. با دست مفتیدی کلتاکیلاس. رحمت بچه ها. حاضر او با قصر رفته ایستاده است کو؟
کلتکلس اینجاست. سردارم چی خیل میشود؟ هیچ کس رو ندیدم. همینجاست. қаҳрамон калтакелас набудааст. вой, бисёр дер шудааст. каферо маҳкам кардан лозим. то ҳол духтарҳо онҷоанд. дар ошонаи боло аз зина поя мефурояд. дар пушти дар аст. келас хонум зайнаб ҳаст? чӣ гуфта истодаи беақл? ба мошин равшин, ман аз паси хонум зайнаб мешавам. ҳозир мефаҳмам ки ҳастӣ ту. куҷо гум шуд ин ҳариф? инҷо хонаи комиссар нест магар? اینجا خانه هجری و مراد نیست مگر؟ کلتکلس اینجا چیکار میکند؟ زوباید اینجا چیکار میکند؟ خدایا شکری تو را میکنم. انگشترین را گرفتم. قول میدهم یکتایم. قول میدهم که دیگر این انگشترین را از دست نمیدهم. تسلیم شو.
یا اینکه تو